مازال رانا في الشابيتر نيميرو 4 لانتيسو اسيتين نحكيو على الاسيميلاسيون نيترات. اسيميلاسيون نيترات واش معناها استيعاب النيترات. قالك il a voie principale de l'azote par les planètes vers les algues et divers micro-organismes. إن استيعاب النيترات هو عن طريق الرئيسي لاكتساب النيتروجين بواسطة النباتات الخضراء والطحالب والعديد من الكائنات الحية الدقيقة. كاين ثاني plus de 99 de l'azote minéral étant de la biosphère provient de cette voie. قالك 99 من النيتروجين المعدني الذي يدخل في المحيط إلى المحيط الحيوي عن هذا الطريق. صح. La plupart des nitrates observés par les racines sont assimilés aux composés organiques. معظم النيترات يتم استيعابها في الجذور في المركبات العضوية بهذه الطريقة. يجي الان او 3 ناقص تحول الان او 2 ناقص وبعد يولي ان اش 4 بلس او وبعد يروح للاسيد اميني. صح. ومن بعد رانا لا نيترات ou bien le nitrate est observé par les racines grâce système transport haute basée affinity. يتم امتصاص النيترات من خلال الجذور من خلال أنظمة النقل المرتفعة والمنخفضة. ثاني stocké dans la vacuole ou partie réduite sur place, soit transporté de la xylème vers le partie aérienne. يتم تخزينها إما في الفجوة أو خفضها جزئيا في الموقع أو نقلها فيه إلى الخشب إلى الجزء الجوي حيث سيتم تخزينها في الفجوة أو تقليلها. ثاني la voie d'assimilation de nitrate au sens strict correspondant يتطابق استيعاب النيترات معنى دقيق مع la réduction de nitrate au sens strict la réduction de nitrate en nitrite dans la catalyse cytoplasme par l'enzyme de nitrate réductase. عن طريق الانزيم ريدكتاز هذا ينجيو الان او 3 ناقص نزيد له نات بي اش زائد زائد 2 الكترون يعطينا الان او 2 ناقص زائد النات بي زائد اش 2 او. قالك لي نيتريت ou bien les nitrites produits sont très toxiques et leur existence est temporaire et ils sont transportés vers les plastes. قالك تكون أو يتكون النتريت المنتج نتريج هذا المتكون يكون سام جدا ووجوده مؤقت ويتم نقله إلى البلاستيدات. الحالة الثانية وهي لا ريدكسيون دو نيتريت اون امونيوم دون لي بلاست. هذا اللي يدخل في البلاست يحدث ثاني عملية نيتريت دو الامونيوم هذا عن طريق نيترات ريدكتاز النير. يجي هذا الان او 2 زائد 6 فري دوكسين مرجع راد يتحول ناد ان اش 4 ان اش ان اش 4 زائد 6 فري دوكسين اوكس معناه مؤكسد زائد 10 اش 2 او. صح. نروحو لا فيكساسيون بيولوجيك دو لازوت. قبل لا فيكساسيون قالك لا سيميلاسيون دو نيترات اللي هو برينسيبالمون دو لي فوي شي لي بلانيت
herbacées. En revanche, elle se veut majoritairement racinaire chez ليني. وقال لك يحدث امتصاص النترات أساسا في أوراق النباتات العشبية. من ناحية أخرى فهي في كثير من الأحيان في الغالب الجذور في الأخشاب. صحح لا فيكساسيون بيولوجيك دو لازوت. لا فيكساسيون قال لك لا فيكساسيون بيولوجيك دو لازوت إي وين نلقاوها؟ فليتير فوق في التربة على الأرض. لو سكوند ثاني هو راه سي لو سكوند بلوس امبورطون بروسيسوس بيوشيميك ابخي لاسيميلاسيون سي او 2. قال لك ثاني اهم عمليه بيوكيميائيه بعد استيعاب سي او 2. الا سوري بيان elle a assuré la réduction enzymatique de N2 en azote ammoniacal. قال لك يضمن تقليل انزيم N2 الى نيتروجين الامونيا. ثاني مرة cette forme de N combinée appelée intermédiaire clé. قال لك يمثل هذا النموذج المركب بالنمط N صح، ويسمى وسيط رئيسي وسيط صح. زيد représente la fin de réaction de fixation et le début de l'incorporation de l'azote fixé dans le squelette carboné. نهاية تفاعل تثبيت وبداية دمج النيتروجين المرفق في العمود الفقري للكربون. ثاني ورانا la fixation d'azote la fixation d'azote dans le prokaryote parce qu'il possède un enzyme. قال لك تثبيت الأزوت في بدائيات النواة ببساطة لأن لديهم إنزيم يسمى وراه possède un enzyme appelé nitrogenase qui catalyse réduction de l'azote en ammoniac. قال لك هذا الإنزيم وش يدير؟ الذي يحفز تقليل النيتروجين إلى الأمونيا. La fixation biologique à l'amont de l'azote est en fait un processus biochimique et physiologique complexe. على الرغم من هذه البساطة الظاهرة التثبيت البيولوجي للنيتروجين هو يجعل عملية كيميائية وبيولوجية معقدة. هذا وش كاين في هذا الجزء. مازال رانا في الشابيتر نيميرو 4 نتاع نيتريسيون ازوتي تغذية النيتروجين. رانا في الجزء نتاع سيستم اي اورغانيزم فيكساتور دازوت بالعربية نظم تثبيت النيتروجين والكائنات الحية. عندنا فيهم كاين لو سيستم ليبر هذا ce système est composé de bactéries fixateurs d'azote atmosphérique vivant à l'état libre dans le sol. تكون هذا النظام البكتيريا المثبتة للنيتروجين التي تعيش في الحالة الحرة في التربة. ثاني sans être en aucun contact avec les planètes دون أن تكون في أي اتصال مع النباتات. ليكزامبل تاع لي بكتيريا هذه لي بكتيريا ليبر هذه واش عندنا كاين لي بكتيري ايروبي بكتيريا الهوائيه مثل الازوباكتي والبيجرنيكيا. وعندنا النوع الزاوج وهو لي بكتيري انيروبي وهي اللاهوائيه فيها ثاني زوج اصناف. إذا كان نوع فوتوسينثيتيك غير ضوئي كاين عندنا منهم الكلوستريديوم والباسيلوس والكليبسيلا.
والضوئي الفوتوسينثيتيك عندنا الكروماتيديوم والرودو رودوسبيريلوم. صح. حاجة واحدة أخرى قالك لا كونتيتي توتال دازوت فيكسي annuellement par les bactéries libres représentait environ 50 millions de tonnes, mais elle ne couvre que 16 à 20% du besoin total de la planète en azote. قالك تبلغ الكمية الإجمالية للنيتروجين التي يتم تثبيتها سنويا بواسطة البكتيريا الحرة حوالي 50 مليون طن، ولكن لا تغطي سوى من 16 حتى 20% من احتياجات النبات من النيتروجين. روحوا أنا حكينا على السيستم، حكينا على السيستم ليبر، وكان نحكيو على السيستم دوزيام، وهو سيستم سيمبيوتيك. سيستم سيمبيوتيك هذا النظام التكافلي يعني التعاوني ولا كذا. قالك سي سيستم est marqué par la formation d'un véritable nouveau organe plus ou moins nouveau organe ورانا véritable d'un organe. وش معناتها؟ معناها يتم وضع علامة هذا النظام عن طريق تدريب من عضو جديد حقيقي. plus ou moins évolue push module qui permet d'échange intime entre les micro-symbiotes et macro-symbiotes et micro-symbiotes. قالك ثاني تسمح تبادل الحميم بين الماكرو والميكرو، والماكرو هو النبات والميكرو هي المفروض البكتيريا. هذا هو التكافل. صح. عندنا دو جروب دي فيجيتو فورمو سيمبيوز نودولار افيك دي بكتيري ديازوتروف. مجموعة من النباتات تشكلان تعايشا عقديا مع بكتيريا ديازوتروف، يعني كل واحدة تستفيد من الأخرى. النبات يعيش مع البكتيريا، هذاك يمدلو يعيش معاه وهذاك يمدلو حوايج يعيش معاه. صح. مثال على ذلك عندنا هنا لي ليغومينوس كي s'associent au rhizobia et les planètes actino-rhiziennes de genre Costarina et Alnus, dont les partenaires symbiotiques sont des bactéries actinomycètes de genre Frankia. قالك مجموعة نحكيو البقوليات التي ترتبط النباتات الريزوبية والناشطة الشبيهة بالجنس من جنس كاستوريا. الشريكان التكافليان هما الأكتينو من جنس البكتيريا الفرانكيا. صح. حاجة الأخرى ثاني قالك لو سيمبيوت ريزوبيوم légumineuse série, elle seule responsable de la fixation d'environ 50% d'azote fixé biologiquement par an. سيكون تعايش البقوليات من الريزو بيوم وحدة مسؤولة عن تثبيت حوالي 50% من النيتروجين مثبت بيولوجيا في السنة. روحوا ثاني الميكانيزم دو لا فيكساسيون بيولوجيك دو لازوت اللي هي تثبيت النيتروجين. La fixation biologique de l'azote atmosphérique est catalysée par un complexe enzymatique appelé nitrogène. يتم تحفيز تثبيت البيولوجي من النيتروجين في الغلاف الجوي من قبل مجمع إنزيمي يسمى مجمع النيتروجين. Ce composé ou bien ce complexe enzymatique a été mis en évidence uniquement chez prokaryotes. قالك هذا لم يظهر هذا المركب الإنزيمي إلا في بداية النواة. حاجة واحدة أخرى لا رياكسيون جلوبال كاتاليز إلى سويتش التفاعل الكلي المحفز هو كما يلي. عندنا ان بلس 8 اش زائد 8 الكترون زائد 16 اتي بي يعطينا زوج ان اش 3 زائد اش 2 زائد 16 ار دي بي زائد 16 بي.
La source première de l'énergie utilisée, quand la fixation de l'azote est constituée des glucides produits par les planètes hôtes au cours de la photosynthèse. المصدر الرئيسي للطاقة المستخدمة في تثبيت النيتروجين هو الجلوسيد الكربوهيدرات التي ينتجها النبات المضيف أثناء عملية تمثيل الضوئي. نروحو ثاني درك نحكيو على الآلية الجزيئية لتخفيض النيتروجين في الغلاف الجوي في الأمونيا بواسطة النيتروجيناز. يتم تدفق الإلكترونات من اليسار لليمين. Mécanisme moléculaire de la réaction de l'azote atmosphérique en ammoniac par le nitrogène. Le flux d'électrons est orient de gauche à droite. نحكيو عليها ماناش كاتبينها هنا بصح نحكيو عليها. قالك le cycle commence avec la liaison d'une molécule d'ATP à la protéine Fe réduit, ce que provoquait un changement conformationnel et permis le transfert d'un électron de la protéine Fe à la protéine FeM0. L'hydrolyse d'un ATP est couplée à ce transfert. Le complexe se dissocie ensuite les protéines Fe et alors réduit par un donneur d'électrons. Pyridoxine ou flavodoxine et l'ADP est échangé entre un ATP. Le cycle qui lui permet par l'intermédiaire de molybdène de les transferts au diazote se produit de l'ammoniac. وش معناتها؟ قال لك تبدأ الدورة بربط جزيء الATP ببروتين Fe المتخلف والذي يسبب تغيرا في التوافقية ويسمى بنقل الإلكترون من بروتين Fe إلى بروتين FeM0. كما يقترن التحلل المائي للATP. عند هذا النقل يتفكك المركب ثم يخفف بروتين Fe بواسطة متبرع إلكترون ويتم تبادل ADP من أجل ATP، وهي الدورة التي تسمح له عبر الموليبدينيوم نقلها إلى الدينيتروجين الذي ينتج الأمونيا. وقد نحكو على النيتروجين. النيتروجين est un enzyme relativement peu activé qui transfère au maximum 12 paires d'électrons par 50 molécules d'enzyme. Cela signifie que l'enzyme ne réduit que 3 molécules d'azote par seconde. إن النيتروجيناز هو إنزيم خامل نسبيا يقوم بنقل 12 زوج إلكترون كحد أقصى لكل جزيئة ثانية من الإنزيم، مما يعني أن الإنزيم يقلل فقط من 3 جزيئات نيتروجين في الثانية. Comme cette activité est réduite, les bactéries fixatrices d'azote contiennent une grande quantité de nitrogène, ce qui leur permet de disposer suffisamment d'azote réduit pour leur croissance. ومع انخفاض هذا النشاط تحتوي البكتيريا المثبتة للنيتروجين على كمية كبيرة من النيتروجيناز الذي يسمح له بتخفيض كمية كافية من النيتروجين من أجل نموها. La formation de l'ammoniac s'accompagne toujours de hydrogène gazeux. Cette activité hydrogéneuse constituée par part d'énergie qui réduit l'efficacité de la nodosité car 5 à 30% d'ATP et des électrons fournis à la nitrogénèse peut être consommés par la production d'hydrogène. قال لك يصاحب دائما تكوين الأمونيا بغاز الهيدروجين الغازي. يشكل نشاط الهيدروجين هذا خسارة في الطاقة تقلل من كفاءة العقديات لأن 25 إلى 30% من الATP والإلكترونات المولدة النيتروجينات يمكن استهلاكها بواسطة إنتاج النيتروجين. نروح لآخر جزء وهو اللي يحكي على distance de l'azote réduit. En raison de la toxicité de l'ammoniac produit par réduction de l'azote, il est rapidement incourbé
dans des molécules organiques qui sont exportées vers les autres parties de la planète, où elles seront utilisées dans la synthèse des composés d'azote. بسبب ذلك سمية الأمونيا الناتجة عن تقليل النيتروجين يتم دمجها دمجها بسرعة في الجزيئات العضوية التي يتم تصديرها إلى أجزاء أخرى من النبات، حيث سيتم استخدامها في تركيب مركبات نيتروجين. À cet égard, les légumineuses sont réparties en deux principaux groupes selon la nature et la forme de l'azote transporté. في هذا الصدد تنقسم البقوليات إلى مجموعتين رئيسيتين على حسب طبيعة وشكل النيتروجين نقول. Les planètes en amide, les formes de la transport sont l'aspargine et un glutamine, légumineuses de région tempérée, pois, tripli, fèves, lentilles. نباتات الأميدي أشكال النقل في الأسبارجين والجلوتاميك، البقوليات في المناطق المعتدلة البازلاء والربيع والفاصولياء والعدس. Les planètes Auridae, les formes de transport sont l'antitoine, acide allantoique et la citrulline, haricots et soja. De la nombreuses légumineuses des régions tropicales. نباتات هذه الأوريات أشكال النقل هي الألانوتوين، حمض الألانتوين والستيرولين، الفاصوليا وفول الصويا والعديد من البقوليات الاستوائية. هذا وش كاين في الشابيتر نيميرو 4 يحكي على النيتريسيو أزوتيك. حنا كملنا هذا المحور الرابع. ان شاء الله اذا كاين كما كاين جديد في الفيزيولوجي فيجيتال ان شاء الله نطلعوه. ان شاء الله نكونوا وفينا في الشرح، حتى راه الشرح شويه فرنسيه رانا ناقصين. دعونا ربي ان شاء الله ربي يوفق ان شاء الله. هي يحاول الواحد راه كاين عندنا هنا الدرس تلقاه في اسفل الاخرى، تلقاو الرابط تاعو في الاسفل. يحاول يرفد رؤوس اقلام كي فهم الشرح بالعربيه شويه، يرفد رؤوس اقلام فقط، ما يرفدش كلش، ما يقدرش يحفظ كلش، صحيح يرفد رؤوس اقلام ويحاول يحل امتحانات سابقه. وان شاء الله ربي يوفق الجميع. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.